اللي على ابه انت حافظها ما عليك، ويبيها أنا أفك. بندر. حافظ انا. طيب عطني اياها اللي فيها 1000 1000. يقول يلي تسمون المحبة نوع عشق ونوع ولف، الحب نار تلزع ضلوع الحشا وتشبها، نسمع عن سيوف الغرام وغير هذا فيه شلف لو نزلت على ضلوع المغرمين تجبها، وانا مجرب واسمع يجوز الحديث بدون حلف، وتر التجارب تكشف العلة وتكشف طبها، كذا ما يربطني بها حاجة، لكن الحب حلف يجمع قلوب العاشقين وكل يوم ينبها، من البنات البيض عيني شافت ألف وشافت ألف، لكن ما شفت اللي شابهها ويقضي نبها، زينهم اللي وقفت معها ما عاد تدق سلفة، زين منها وإليها والمثل يضربها، كذا ما يربطني بها حاجة، لكن الحب حلف يجمع قلوب العاشقين وكل يوم ينبها، من البنات البيض عيني شافت ألف وشافت ألف، لكن ما شفت اللي شابهها ويقضي نبها، زينهم اللي وقفت معها ما عاد تدق سلف، حتى الهبوب اللي تنطحها وهو ما هو بصلف، يمكن يمين الجسم قدام الهبوب يهبها، كانها اليسار تقدم رجل قدم ورجل خلف، فيها من الرمية اللي ظلها يلعبها، الله يستر لا تصير ضلوع قلبي حب حلف، لانه ما يرتاح لين اشوفها وانبها، لكن حالي من بعدها فيه نقص وفيه خوف، لعلها تلقى جزاها يوم تلقى ربها، واللي يقول الكلمة يجوز الحديث بدون حلف، الحرام والله انه اموت وانا احبه. الله الله اكبر، صح الله لسانك.